بونجور، نكملوا التمارين ديالنا اللي كاينين في الصفحه 75 ديال لا ليكتور ديكسيون. اون فوا ا لا فونتين كيس كو لون نوبلي، يعني اون فوا كنوصلوا لا فونتين شنو كنساو؟ راه كاينه في لو ديرنيي فيغ في اوبليي توت لي بيير دو شومان. صافي كتنساو كاع ديك الحجاره اللي تلاقيتي في الطريق ديال من كنتي جاي، يعني كاع الطريق كلها كتنساها ولا فاتي كلها. داكوغ اون نوبلي ياك on oublie toutes les pierres du chemin. ياك toutes les pierres du chemin. صافي. J'étudie la forme du poème، يعني أدرس شكل القصيدة. Une strophe de deux vers s'appelle un distique. يعني القصيدة اللي كتكون يعني كل ستروف، كل فقرة شعرية فيها بيتين كتسمى ديستيك. دو كومبيان دو ديستيك سو بويم est-il constitué؟ غتمشي للبويم ديالك وتحسب لي ديستيك شحال، يعني كل دو فيغ كومبوز ان ديستيك. صافي. عندنا 1 2 3 4 5 6، عندنا 6 ديستيك. داكوغ، غتكتبوا 6 ديستيك. غنوريكم لي ديستيك. ها هما لي ديستيك، بحال دابا هذا وهذا كيكونوا لنا ان ديستيك. هذا il s'appelle ان ديستيك. صافي. دو فيغ كل جوج ابيات كيكونوا لنا ان ديستيك. كل فقره مكونه من بيتين كتسمى ان ديستيك. صافي، يعني ثنائيه الابيات، جوج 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 جوج. عندنا لو 4. ديجا شفنا لو 4. شنو هو لو 4؟ هو لا ستروف اللي كتكون كومبوزي دو 4 فيغ، بحال دابا 1 2 3 4. هادو كيكونوا كلهم في ستروف وحده. صافي، رباعي 4. وكاين كي كتكون 3 ديال الابيات عاوتاني شويه ديال لاسباس، 3 د الابيات، هذاك سميتو انترسي. صافي، جايه من 3. 4 جايه من 4، ديستيك ثنائي جايه من 2. دونك عندنا 1 2 3 4 5 6 ديستيك. Entoure les mots qui riment dans la première et la deuxième strophe. غنمشيو للفقرة الأولى والفقرة الثانية ونشوفوا les mots qui riment، يعني الكلمات اللي فيهم كتكرر فيهم واحد لو سون à la fin du vers. صافي. ها هي الستروف الأولى والستروف الثانية. حنا غادي نشوفوا les mots qui riment. بحال دابا au voyageur viens les arcades sont ouvertes. La fraîcheur règne sous le vent de tuiles vertes. شنو هما لي مو كي غيم هنا؟ يعني اللي كتسمع فيهم نفس الصوت، نفس الرنة، نفس النغمة. ouverte et verte. صافي، هادو هما لي مو كي غيم. verte مع ouverte. هذا لا بروميير ستروف. نشوفوا ستروف الثانية. un peu de jour fait luire au flanc mouillé de murs. La brique rose et la faïence au temps d'azur. شنو هما الكلمات كي غيم هنايا لي مو؟ عندنا مور اي ازور، عندهم داك اور في التالي. صافي، هذه هي لا غيم، راه ديجا شرحتها لكم في واحد الدرس، القافيه. récite les vers des autres strophes, que remarques-tu؟ غنمشيو لي زوتر ستروف ونقراوهم. les autres strophes. d'où l'eau jaillit en 4 courbes argentines pour le repos du pèlerin ou de mesquine. Viens t'appuyer à cette vasque de granit qu'un toit protège et que tout voyageur bénite. Tu vas pouvoir laver tes mains, ta face noire, sans déranger les pigeons blancs qui viennent boire. Viens la douceur de ces murmures cristallins, fait oublier toutes les pierres du chemin. احنا قرينا شنو كنلاحظوا؟ قالك que remarques-tu؟ كنلاحظوا بان كل دو فيغ الغيم انصامبل. شتي ارجنتين مع مسكين، شتي كاين القافيه بيناتهم. غرانيت بينيت، نوار بواغ، كريستالان شومان. صافي، هادشي اللي كنلاحظوا. شاك دو فيغ غيم انصامبل، كل جوج ابيات عندهم واحد القافيه ديالهم كتشابه بيناتهم. صافي. ماركتور غنديروا شاك دو فيغ ياك، كل جوج ديال الابيات غيم انصامبل، عندهم قافيه بحال مشتركه، كي غيم ensemble ou bien rime entre eux.
Ça fait? Chaque deux vers rime entre eux. Un poème qui a un vers qui rime ou là qui a des vers qui riment entre eux est un poème à vers régulier. يعني القصيدة اللي عندها أبيات اللي يعني اللي عندها واحد القافية بيناتها qui rime entre eux يعني الأبيات عندهم نفس القافية c'est un poème à vers régulier يعني الأبيات ديالو يعني منتظمة. exemple بحال ouverte مع verte mur مع azur relève les mots qui riment entre eux. غادي نستخرجوا الكلمات اللي كيمشيو مع بعضياتهم عندهم نفس القافيه وغنكتبوهم هنا بحال دابا عندنا ارجنتين مع مسكين صافي ارجنتين مع مسكين. شنو الاخرى غرانيت مع بينيت صافي هادو سو سون دي فيغ ريغوليي. بينيت شنو بقات لنا نوار مع بواغ كريستالين مع شوما. كتسمع ديك النغمه في التالي بحال نفس القافيه. Lève les signes de ponctuation de ce poème. Que remarques-tu؟ يعني استخرج علامات الترقيم اللي كاينه في هذه القصيده وماذا تلاحظ. القصيده ديالنا شوفوا لي سين دو بونكتياسيون اللي كاينين. او فواياجور كاينه فيرغول كاينه دو بوين كتمشي كتلقى فيرغول لي فيرغول لو بوين فيرغول فيرغول بوين شتي عندنا فيرغول بوين فيرغول بوين فيرغول بوين فيرغول بوين شتي شنو كنلاحظوا هنايا لا ريبيتيسيون بيان يعني الوجود ديال لي فيرغول و لي بوين شتي حتى هما بشكل منتظم فيرغول بوين فيرغول بوين شتي هادشي اللي كنلاحظوا. remarques-tu je remarque que ياك je remarque que شنو la virgule يعني الفاصله اي لو بوين والنقطه هما اللي باينين بزاف اللي متكررين بزاف هما اللي غنهضروا عليهم. جو remarque que la virgule et le point شنو كيديروا il alterne شتي alterne يعني il succède كيجيو بواحد الشكل يعني تبادلي مره كيتبادلوا بيناتهم مره فيرغول بوين فيرغول بوين فيرغول بوين شتي وتا هادشي كيبان لي بانه داخل في لو ريتم ديال البويم صافي. Je remarque que la virgule et le point alternent. Fin. À la fin de chaque vers. Ou bien à la fin des vers. في النهاية ديال الأبيات. شتي كتلقى point virgule ولا bien virgule point virgule point حتى هو داخل في الشكل في لا فورم ديال البويم. Je dis bien le poème يعني أقرأ جيدا القصيدة. Découpe en syllabes غادي نقطعوها كتقطيع ديال لي syllabes. Tu vas pouvoir laver tes mains ta face noire sans déranger les pigeons blancs qui viennent boire d'où l'eau jaillit en quatre courbes argentines pour le repos du pèlerin ou du mesquine. Marque les pauses. Ô voyageur, هادو الوقفات. Ô voyageur, viens, les arcades sont ouvertes. La fraîcheur règne sous le vent de tuiles vertes. On a une longue pause. Un peu de jour fait luire au flanc mouillé de murs la brique rose et la faïence au ton d'azur. Lis en respectant les liaisons et les enchaînements. Tu vas pouvoir laver tes mains, ta face noire, sans déranger les pigeons blancs qui viennent boire. Viens, la douceur de ces murmures cristallins fait oublier toutes les pierres du chemin. هذه la liaison اللي عندنا. Tout, t'es مع او, tout.
souligne dans le poème les mots qui te paraissent importants pour donner du sens. يعني غتمشي للقصيدة وتقلب على الكلمات اللي بانوا لك مهمين. صافي. Ça y est mes chers élèves, c'est la fin de cette séance. À la prochaine, Inch'Allah.